ہم نے شروع کیا تھا ایک سمپل سا چیلنج، لیکن جو آخر میں ہوا اس نے سب کو شاک کر دیا۔ السلام علیکم، امید کرتا ہوں آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کی ہماری چھوٹی سی پیاری سی خوبصورت سی ویڈیو سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کر لیجیے لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جئی ویڈیو۔ ویور، جیویں کہ تساں ڄاݨدے ہو، اساں سرائیکی بندے دا ولاگ وی اساں سرائیکی دے وچ کرݨے، تے اڄ اساں کرݨ والے ہک زبردست جیہا چیلنج۔ گاؤں دے اندر رہ تے ساݙے کنے موجود ہن ترے کنٹیسٹنٹ، اساں کرݨ والے اڄ سکل چیلنج، جیڑھا کہ ݙیکھݨ دے ٻہوں آسان لڳدا پئے، ٻال وی خوش تھئے کھڑے، لیکن جیڑھے اے کریسن نا، اتنا مشکل انہیں چیلنج کݙاہیں ݙٹھا کائنا ہوسی۔ تاں سب توں پہلے میرے نال موجود ہن محمد عمر۔ تاں اڄ the challenge کرݨ واسطے کیویں اڄ لڳدا پئے ول؟ چنڳا لڳدا پئے، اساں انہیں دھکے ݙے تے ٻاہر کڈھݨے کیونکہ اساں 500 دی خاطر آئے سے۔ تاں ݙوجھے کنٹیسٹنٹ ہن محمد آفتاب، تاں تساں کیا کرݨ چاہندے ہو ایں چیلنج کوں ون کرݨ واسطے؟ اساں او چیز کرݨ چاہندوں وچ جت۔ جت ونڄوں، ٹھیک ہے۔ اے وی ہر بندہ کوشش کریندے کہ اساں چیلنج جت ونڄوں۔ تاں چھوٹے جیہے کنٹیسٹنٹ محمد سلمان، تساں کیا کرݨ چاہسو انہیں کوں ٻاہر کڈھݨ کیتے؟ میں تاں چھوٹا بچہ، میں تلے ٻہہ تے انہیں دیاں لتاں کھچیساں۔ اے آہدے سئیں میں چھوٹا ٻال ہاں، اے کیونکہ اچے کھڑے ہوسن، کیونکہ وݙے وݙے قد ہن، صرف ہک ایہو چھوٹا جیہا ٻال ہے۔ تاں اے آہدے میں انہیں دیاں لتاں سرکل دے وچوں چھک تے انہیں کوں ٻاہر کر ݙیساں۔ تاں سٹارٹ کریندے اڄ دا زبردست جیہا چیلنج۔ تاں چیلنج سٹارٹ کرݨ توں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو۔ انشاءاللہ تہاکوں مزہ آسی تے لاسٹ دے وچ تساں وی ݙسائے کہ کئیں زیادہ محنت کیتی ایں چیلنج کوں ون کرݨ کیتے۔ ایں چیلنج دی سب توں پہلی خطرناک ڳالھ اے ہے کہ اساں اینکوں کریندے پیوں دھپ تے، کیونکہ گرمیاں دا موسم چلدا پئے، تے سب توں پہلے اساں اتھاں کر لیندے پیوں ہک پیارا جیہا سرکل، جیڑھا کہ انہیں ٻالیں واسطے ٻہوں زیادہ خطرناک ثابت تھیسی۔ چیک کرو، دائرہ لڳ ڳئے، ترے کنٹیسٹنٹ سارے ریڈی ہن، تاں بنا ٹائم ویسٹ کیتے اساں اڄ the challenge کریندے پئے سٹارٹ۔ تے ݙیکھدے ہیں کہ اڄ ایں دائرے دے اندر کون زیادہ دیر سروائیو کریندے تے 500 روپیہ جیتدے۔ ݙیکھدوں، عمر صاحب ریڈی ہے وے؟ جی ہاں۔ آفتاب صاحب ریڈی؟ جی ہاں۔ سلمان خان ریڈی؟ تاں 3، 2، 1، let's start. دے اندر انٹر تھیوݨ کنوں پہلے تہاکوں ہک رولز ݙس ڳئے نا کہ ہیندے اندر تساں کجھ وی کر سڳدے ہو، کہیں کوں دھکا ݙے تے ٻاہر کڈھ سڳدے ہو، کہیں دا لتاں، جتنا کجھ تساں کر سڳدے ہو۔ لاسٹ ٹائم جیڑھا ہیندے وچ سروائیو کر ویسی، او ون کریسی 500 روپے۔ تاں ایسے طریقے تے تساں ہک ݙوجھے کوں پریشان کرݨے کہ کہیں کوں یعنی کہ دھک وی نہ لڳے، کہیں کوں زیادہ چوٹ وی نہ لڳے، ایزیلی سارے چیلنج کمپلیٹ تھی ونڄے۔ تاں 3، 2، 1، انٹر تھی ڳئے سارے چیلنج دے اندر۔ انٹر تھی ڳئے، لیکن ٹوئسٹ اے ہے کہ تساں ہݨ ایں دائرے دے اندر صرف اور صرف ہک لت تے کھڑسو، یعنی کہ ہک لت تہاݙی اچی ہوسی تے اے جیویں آفتاب کھڑے، سارے ہک لت تے کھڑسو، تے ایں ہک لت دے سہارے تساں کوشش کریسو کہ زیادہ توں زیادہ ہک ݙوجھے کوں ٻاہر کراوݨ دی، تے لاسٹ دے اندر جیڑھا کہ اتھاں کر بچسی، او سروائیو کریسی، ایندے وچ 500 روپے دا ونر ہوسی۔ تاں سٹارٹ کرو۔ او، او۔ آفتاب پہلے ڈھاندے۔ چلو، چلو، سدھے تھیوو۔ میں کہ تساں چیک کیتے، کافی محنت کیتی سے، دائرہ لاتے سے، ہنیں کوں کٹھا کیتے سے، لیکن ہنیں نہ ہی میرا ساتھ ݙتے، نہ ہی ساکوں چیلنج کرݨ دا اچھا جیہاں طریقہ ہے کہ چیلنج اے آخر کریندا کیویں ہے۔ تاں کیونکہ کیمرہ مین وی ایسے کائنی، نہ اساں کنے کوئی سکرپٹ اساں لکھے، جسٹ اساں سوچیے آئیڈیا تے، لیکن او آئیڈیا ساݙا ناکام تھی ڳئے۔ تاں انشاءاللہ اے آئیڈیا اساں کل والے ولاگ دے وچ کر تے ݙکھیسوں تے بھرپور طریقے دے نال انشاءاللہ تہاکوں چس آسی۔ باقی اڄ دا ولاگ ختم۔ کیویں لڳے تہاکوں اڄ دا اے چیلنج کر تے سٹارٹ، لیکن تساں اچھا نہیں کیتا۔ چیلنج ہوں طریقے نال نہیں کیتا جیویں کہ تہاکوں اے چیلنج کرݨا، لیکن تھوڑا بہت کیتے وے، او تہاکوں کیویں لڳے؟ کل اے چیلنج کوں زیادہ توں زیادہ اساں اچھا بݨیسوں، ہوندے وچ تساں کیا کوشش کریسو؟ اساں کوشش کریسوں، پریکٹس کروں، جتنا کڈھوں وی ہیں کو۔ تاں ہنیں دی جیڑھی ڳالھ ہے نا، اے ہن ݙو آپس وچ بھرا۔ تاں اے جیڑھا چھوٹا بھرا ہے نا، ہو شودے کوں اکتا کر ݙیندے، کھلوا کھلوا تے، تے اے سارے چیلنج دے وچ سب توں بدتمیز ہے، جیڑھا کہ پورے چیلنج کوں خراب کر ݙیندے۔ ہیں، ایویں کہنا۔ پورے دے پورے چیلنج کوں خراب کر ݙیندے تے کافی محنت کیتی سے، میں اتھاں کر وی چار توں پنج پارٹ کلک کیتے، لیکن میرا چیلنج اتھاں کر وی ناکام تھئے۔ ول اساں سائیڈ تے آ ڳئے سے، ہنیں کوں کافی کوشش کروے سے، ݙٹھے وے صرف کھلدا ٻیٹھے، کوئی ڳالھ کائنی، ولا وی کھلدا ٻیٹھے۔ پورے دے پورے چیلنج اتھاں ہی خراب تھی ڳئے۔ باقی خیر، کوشش وݙی کہ اڄ دا اساں چیلنج کروں تاں، بٹ نہیں کر سڳیا ہوں طریقے دے نال۔ تاں باقی انشاءاللہ کل تہاکوں اچھا جیہا چیلنج کر تے ݙیسوں۔ اچھا، ماشاءاللہ، انشاءاللہ اساں کل دا ہو سکیا نا، تساں آپ بڑھائی بھی ہے۔ کل کتھاں ویسو تساں؟ کتھاں؟ اے آئے ودن اصل ڳالھ ہے کراچی دے وچوں، تے تہاکوں انہاں دے نال ولاگ کر تے وی ݙکھایا ہم۔ تاں ہفتہ ہک، کتنے ݙینہہ اتھاں رہیے وے؟ 15 ݙینہہ۔ 15 ݙینہہ اتھاں کے ریہن، تاں نیکسٹ عید وی آوݨ والی، کیونکہ درزی دا کم سکھدے پئن، تاں اوندے واسطے وی انہیں کم کرݨے، تاں پچھوں انہیں کوں سݙا آ ڳئے، تاں اے ہݨ ویندے پئن۔ نہیں، کل ویسو اڄ؟ کل پتہ نہیں۔ کل شام کوں ویسن، امید ہے کل شام کوں سوموار۔ تاں انشاءاللہ کل صبح اساں چیلنج کر گھنسوں۔ تساں سکول ویسو؟ تاں کل چھٹی مانگ گھنسو۔ کیا ہے؟ کوشش کریسوں انشاءاللہ کل شام کوں کرݨ چاہیا یا اڄ شام کوں کرݨ دی کوشش کریسوں۔ کہ اساں سلاں کھڑکاوݨ یار، اوں شودے دی تھوڑی جی زبان یعنی کہ اٹکدی ہے۔ تاں اے ول اوکوں ذلیل کریندے، اوکوں خوار کریندے، چیک کرو ہݨ تساں۔ آفتاب کیویں آکھی ہݨ توں ݙسا، اتھاں کہ سلاں کیا تھیندیاں پیاں ہن؟ کیا اے کیڑھی ڳالھ توں تیکوں پریشان کیتی کھڑے؟ کیا تیں ڳالھ کیتی ہے؟ میں کہیں سلاں کھنڈیا پئے نا، او کھڑے رکھ بس۔ کھڑے، اے کھڑے، سرائیکی دے وچ سݙیندے کھڑے، یعنی کہ اوکوں سیٹ کر رکھ، سدھیاں بݨا رکھ۔ تاں اے ہوندی مذاق اڑے کھڑے، کھڑے، کھڑے۔ کھڑکا رکھ۔ ڑے آندے تے او شودا پڑھدے رے۔ کھڑک، او پڑھدے کھرک۔ تاں اس طریقے دے نال کوئی اوکوں ذلیل کیتی کھڑے، چیک کرو تساں۔ باقی خیر، اڄ دا ایہو چھوٹا جیہا ولاگ آ، انشاءاللہ تہاکوں نیکسٹ ٹائم اچھا جیہا ولاگ کر تے ݙیسوں۔ اگر پسند آئے تاں ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ باقی فی الحال کیتے اللہ حافظ۔ خدا حافظ۔ سلاں کھڑکاوݨ ݙلو، سلاں کھڑکاوݨ ݙلو۔ خدا حافظ۔